اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربراں ترس ءُ بیم ءِ دارگ ءِ واستہ جوڑ کتگیں کمیشن ءِ سروک سردار اختر مینگل مقرر کتگ۔ کمیشن یک ماہے ءِ تہا وتی رپورٹ ءَ پیش کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ بلوچ نودربرانی بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءِ پاسپورٹ ءِ واتر کنگ ءِ درخواست منظور کتگ ءُ پاسپورٹ ءِ واتر کنگ ءِ پرمان داتگ۔ لاہور ہائی کورٹ ءِ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ مریم نواز ءِ پاسپورٹ ءِ واتر کنگ ءِ کیس گوش داشتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ بازیں ریڈ لائن کراس کتگ۔ عمران خان ءَ آئین پروشتگ، ریاستی ادارہانی سرا ارش کتگ، سائفر ءِ معاملہ ءَ آئی ءَ ہما کتگ، ایشی ءِ درور نیست۔ عمران خان ءَ پاکستان ہمینچو تاوان داتگ، ایشی ءِ مثال نیست۔ ملک ءِ گیشتریں دمگاں ڈینگی ءِ نادراہانی کچ ءَ گیشی آہانی، پنجاب ءَ 230، سندھ ءَ 341 نوکیں کیس رپورٹ۔ اے سال ءَ سندھ ءَ 10495 کیس رپورٹ بوتگ۔ سندھ ءِ بازیں دمگاں آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ ڈینگی ءِ نادراہانی کچ ءِ تہا گیشی آہانی۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءَ سندھ سرکار چہ بلدیاتی گچین کاری ءَ تچگ ءَ انت۔ صوبائی ءُ بنجاہی سرکار ءِ بے بسی ءُ نااہلی ءِ سبب ءَ ملک ءِ مستریں شہر جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ اسٹریٹ کرائم ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ زری طوفان ءِ سبب ءَ تیوگیں امریکہ ءَ جتائیں ویلاں 85 مردم بیران۔ امریکہ ءِ ریاست فلوریڈا ءَ 81 ءُ گوریچانی کیرولینیا ءَ چار مردم زری طوفان ءِ سبب ءَ بیران بوتگ۔ فلوریڈا ءَ تنیگت ءَ 7 لکھ ءَ گیش لوگ چہ لین ءَ زبہر انت۔ ورجینیا ءَ ہور ءِ سبب ءَ تیابدپی دمگاں ہار ءِ ہترہ۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ یک رندے پدا پریس کانفرنس ءِ نیام ءَ وش نیوز ءِ لوگو چست کتگ ءُ دستا کتگ۔ پریس کانفرنس ءَ موجودیں احوالکاراں فرح عظیم شاہ ءِ اے رویہ ایر جتگ ءُ گوشتگ کہ مروچی تو وش نیوز ءِ لوگو چست کتگ، باندا دگہ لوگوے چست کنیں۔ احوالکارانی زہرشانی ءِ سبب ءَ آئی ءَ وش نیوز ءِ لوگو پدا ایر کتگ ءُ گوں احوالکاراں گوشتگ کہ من شمئے گپ منتگ، من اے فساد ءَ ہلاس کنگ لوٹاں۔ اورماڑہ ءَ نیوی ءِ کارندہانی نیمگ ءَ دریا وردانی سرا لٹ ءُ کٹ ءَ پد جاور نگیگ۔ دریا وردنانی سرا لٹ ءُ کٹ ءَ پد زالبولاں ہوار مہلوک ءِ مزنیں کچے جناح نیول بیس ءِ مین گیٹ ءِ دیما مچ بوتگ ءُ آیاں زہرشانی درشان کتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا واشک ءَ ہم سرین پروش ءِ گران نیادی ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ ہمک روچی وردنی چیزانی نہاد آسمان ءَ سر۔ مہلوک گران نیادی ءِ سبب ءَ دو وہدے نان ہم وارت کت نہ کنت۔ ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ ڈن۔ ماشکیل ءَ منشیات سرعام بہا کنگ بوہگ ءَ انت۔ منشیات ءِ سبب ءَ ورناہانی زند تباہ بوہگ ءَ انت۔ شہر ءِ ہمک کنڈ ءُ دمگ ابید نشہیاں دگہ ہچ گندگ نہ بیت۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءُ فورسز بے توار جوڑ بوتگ ءُ نشہ ءِ ہلاف ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نیاں۔ قلات ءَ بس اڈہ نہ بوہگ ءِ سبب ءَ ٹرانسپورٹر ءُ مسافر جنجالانی آماچ۔ نوکیں بس اڈہ جوڑ کنگ بوتگ، بلے 3 ماہ گوزگ ءَ پد ہم بس اڈہ فعال نہ انت۔ دومی نیمگ ءَ بازار ءِ تہا ٹریفک پولیس بساں اوشتگ ءَ نئیلی، چرشی ءِ سبب ءَ ٹرانسپورٹر پریشان انت۔ کراچی ءَ یک نیمگے اسٹریٹ کرائمز ءُ جرمانی کچ گیش بوان انت، دومی نیمگ ءَ پولیس ءِ مستریں واکدارانی نیمگ ءَ کراچی پولیس ءِ 85 موبائل گارڈن پولیس ہیڈ کوارٹر ءَ ضبط کنگ بوتگ۔ پولیس حکام ءِ گوشگ انت کہ جولائی 2022 ءِ نیام ءَ پولیس موبائل ءِ رننگ ءُ فیول کارڈ ءَ چہ در کتگیں پیٹرول ءَ تضاد انت۔ کوئٹہ ءِ ریڈ زون ءَ صوبائی اسمبلی ءِ دیما زمیندار ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی۔ گوستگیں روچ ءَ زمیندارانی نیمگ ءَ ڈپٹی کمشنر کارگس ءِ دیما ننداک جنگ بوتگ۔ ڈپٹی کمشنر ءَ وتی چارٹر آف ڈیمانڈ پیش کتگ۔ زمیندارانی گوشگ انت کہ ہار ءِ سبب ءَ مئے کشار تباہ بوتگ۔ سرکار مارا معاوضہ بدنت و لین ءِ مد ءَ مارا سبسڈی دیگ بیت۔ لاڑکانہ ءَ ہور و ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ مہلوک ءِ لوگ کپتگاں، ہزارانی مہلوک بے لوگ جوڑ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ اثرمند ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ ایں، آ وتی کمک ءَ وت لوگ ءَ جوڑ کنگ ءَ اَنت۔ شہداد کوٹ ءِ دمگ محمد عالم تونیو ءِ جاہمنند ہور و ہارانی تباہکاریاں پد بازیں نادراہیانی آماچ۔ دمگ ءِ اثرمندانی گوشگ ایں کہ گوستگیں 2 ماہ ءَ دمگ ءَ آپ اوشتاتگ، چرشی سبب ءَ ملیریا و ایدگہ نادراہی شنگ بوانی۔ دمگ ءَ ہچ وڑیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اثرمند جنجالانی آماچ۔